ضرور مرندو. ڇو ته شيرو وڏن وڏن اڻٻنگن جون اوطاقون اجاڙي ڇڏيندو آ. ڪمدار! جي ڀوتار. هي اگر هاري نه هجن نه، هي جيڪو هن دنيا ۾ اناج تون ۽ مان ٿا کائون نه، اهو نه کائون. جنهن انسان کي پنهنجي رت جي رشتن جي لاء احساس نه هجي، تنهن ان جي دل ۾ دوست جي لاء عزت ڇا هوندو؟ رخسانه، اڄ مان هڪڙو ٻيو فيصلو ڪيو آهي، توکي ٻڌائڻ کان بغير. توهان جيڪو به فيصلو ڪيو هوندو، يقيناً صحيح ڪيو هوندو. مان پنهنجي ملڪيت مان ڪجهه زمين ڳوٺ وارن جي نالي ڪئي آهي. اهو فيصلو ته توهان جو تمام بهتر آهي. رب پاڪ جو شڪر آهي ته ان اسان کي نوازيو آهي ۽ اسان جو فرض آهي ته غريبن ۽ مسڪينن جي مدد ڪريون. رخسانه، توکي ۽ جلال کي اهو فيصلو ٻڌي ڏاڍي خوشي ٿي آهي. پر سجاول کي وڏي ڪاوڙ لڳي آهي. هن جي اندر ۾ لالچ ڀريل آهي، لالچ. لکمير جاويد، توهان گهڻو پريشان نه ٿيو. الله پاڪ ادا سجاول کي هدايت ڏيندو. السلام عليڪم پير علم خان. وعليڪم السلام جلال. ڇا حال آ بابا خوش خير ٺيڪ ٺاڪ. السلام عليڪم چاچا سائين. وعليڪم السلام بابا سائين خوش ويهو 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 بابا ويهو ويهو. جلال خان ڪر خبر طبيعت ڪيئن آهي توهان جي. ۽ منهنجي ڀاء ڪمال خان جي طبيعت جو ٻڌايو، ان جي طبيعت ڪيئن آهي؟ پير سائين، اوهان جي دعائن سان مان بلڪل ٺيڪ آهيان ۽ ادا ڪمال خان به خوش آهي. پير پٽ، توهان جي اچڻ سان ڏاڍي خوشي ٿي مون کي. چاچا سائين! اها منهنجي خوش نصيبي آهي جو الله پاڪ مون کي توهان جي در تي وٺي آيو. ۽ سجاول جا ڏي حوال. پير سائين، سجاول خان جو نه پڇو ته بهتر آهي. هو هر وقت ادا وڏي سان ۽ مون سان ناراض ٿو رهي. سجاول جي دل ۾ الائي ڪهڙي ته لوڀ ۽ لالچ اچي وئي آهي، جو پنهنجي وڏن جو ادب ۽ احترام ئي وسري ويو اٿس. پنهنجي وڏي ڀاء ڪمال خان جي به عزت نٿو ڪري. پير سائين، توهان ئي خدا جي درٻار ۾ دعا گهرو ته سجاول خان سڌي رستي تي اچي. جلال خان، يقين ڪر ته مان هر نماز کان پوء دعا گهرندو آهيان ته سجاول کي مولا پاڪ سڌي راهه تي آڻ. پٽ لکمير، ڏي خبر، تنهنجي پڙهائي ڪيئن پئي هلي؟ چاچا سائين، منهنجي پڙهائي هاڻي مڪمل ٿي چڪي آهي ۽ هاڻي مان ڳوٺ ۾ ئي رهندس. پٽ، هاڻي ان ۾ ئي بهتري آهي ته تون هن ڳوٺ ۾ رهي ڪري پنهنجي پيء ماء ۽ هن ڳوٺ وارن جي خدمت ڪر. جي چاچا سائين. جي سچ پڇين نه، ايترو ڪمال خان کي به پيارو ناهين، جيترو جلال خان کي آهين. جو هي هميشه ئي فون ڪري توهان جي ڳالهه ڪندو آهي. يقين ڪندين نه ته اهڙا چاچا خوش نصيبن کي ئي ملندا آهن. جي چاچا سائين، اها مون کي به خبر آهي ته مان بابا سائين کي نه پر چاچا جلال کي گهڻو پيارو آهيان. پير عالم خان، بس توهان جون دعائون کپن، باقي خدا جو ڏنو گهڻو ئي آهي توهان جي دعائن سان. بابا سائين منهنجون دعائون ته توهان سڀن سان گڏ آهن هميشه. هي ڪاٿي آهي عادل؟ مون کي ڪا به خبر ناهي ته عادل ڪٿي آهي. توکي سڀ خبر آهي. ٻڌائيندو يا هڪڙو ڪارتوس زيان ڪيان؟ علي ڪڏهن به ڪوڙ ناهي ڳالهايو. جيڪڏهن مارڻو اٿئي نه ڀلي ماري ڇڏ. اڄ توکي تنهنجي نالي جي ڪري ٿو توکي ڇڏيان. ڇو ته شيرو ڌاڙيل ضرور آهي، ڏوهاري آ، پر عليء جو غلام آهي. ان جي ڪري توکي ڇڏيان ٿو. ڇو ته شيرو اڄ رنگ ۾ ايندو ۽ توکي رنگي ڇڏيندو. آچر! جيڪو تنهنجي دماغ ۾ ڪيڙو آهي، هڪ ئي دم ڪڍي ٿو سگهان، پر رشتن جو احساس ٿو ڪيان. لکمير خان، اهو ياد رکجانء ته هن آچر وٽ رشتن جو ڪو به تدارڪ ڪونهي. اها مون کي نه، پر هن سڄي ڳوٺ کي خبر آهي ته تون انسان نه پر جانور آهين. پنهنجي اها بڪواس بند ڪر ته ڪيائين نه هتي ئي ڍير. لکمير، سٺو اٿئي ته آچر کان پاسو ڪر. لکمير انهي گدڙن واري ڌمڪين کان ناهي ڊڄندو. سٺو اٿو ته چوري ڪرڻ ڇڏي ڏيو. هتان نڪرڻ جي ڪر. صبح سان نه ان لڳو نه پاڻي، لڳو اچي اسان جي منهن ۾. لکمير جيڪڏهن اسان چور آهيون ۽ چوري به ڪيون ٿا ته پوء ٿاڻا کليا پيا اٿئي، وڃي اسان تي دانهين ٿي، جتي دل ڪڍئي اتي ايف I R داخل ڪراء. شمو، توهان ٻنهي کي قانون سزا نه. پر هي لکمير پاڻ ڏيندو. ها، اسان ٻنهي کي سزا تون ڏيندين. هل هاڻي هل، هل نڪر. ڪک بند ٿي. ڪين هتي پورو. شمو، هاڻي هن لکمير کي مارڻو پوندو. ان لکميرڙي سان مان اهڙو ته حشر ڪندس، اهڙو ته حشر ڪندس جو شيطان به ڏسي توبه توبه ڪندو جو ڳوٺ جي گهٽين هن جي لاش بدبو نه ڪئي ته منهنجو نالو به آچر ناهي. بابا ڪمدار. جي جي ڀوتار. بابا اڄ کان پوء هي جيڪي به زمينون آهن نه انهن جي ڪمداري کان اسان توکي آزاد ڪيوسين. ڇو ته ادا ڪمال خان هي سڀ زمينون هارين جي نالي ڪري ڇڏيون آهن. هاڻي هاري پاڻ هن زمينن جا مالڪ آهن. سر نه وڃئي جيڪي مٿيان 10 جريب آهن نه ادا وڏي تنهنجي نالي ڪيون آهن ڇو ته تون بابا جمال جو پراڻو ڪمدار آهين. پوتر، خير ته آهي، ايڏو ظلم، ڏهين جريبن مان منهنجو پيٽ ڀربو؟ اڙي ڪمدار، هونء به تنهنجو ڪڏهن پيٽ ڀريو آ؟ مون کي سڀ خبر آهي، جيڪو تون هارين سان هلندو آن. وٺني ته 10 ٻوريون ڀاڻ جون ته 15 ٻوريون ٿو لکين، پر مان توکي ڪجهه نه چوندو آهيان، ڇو ته تون وڏن جو رکيل ڪمدار آهين. ڀوتار، يقين ڪريو ته اهي 10 جريب يا ٻني مون کي نه کپي. مون کي ڪمدار ئي رهڻ ڏيو. هاڻي ڍولوء کي چئو ته اهي 10 جريب زمين ڪري ۽ پنهنجو پيٽ پاليو، سر ٿيو وڃئي. مطلب ته جيڪا اوهان جي مرضي. ڀوتار، اها ٻني ڪندو ڪير؟ هي ڍولو يا پوء هي ڪمدار؟ اهو ظلم آهي. بابا پريشاني نه ٿي، اها ٻني کپائينداسين. اڙي چنڊا، اڳي ئي منهنجي پيرن هيٺان زمين نڪري وئي آهي. تون منهن ته لڪائي، جيڪو تنهنجو منهن ڏسي ٿو، سو چئي ٿو ڀڄو قيامت پئي اچي. ڪمدار، پريشان نه ٿي، اسان جو جيڪو به کاڌو پيتو ٿي توکي بشڪ آ. هاڻي مٿان جريب 10 وڃي سنڀال. مان هاڻي هلان ٿو. ڀوتار، اهو ته ظلم آ. اڙي ڇورا بس ڪر. نڀاڳا تنهنجي ته وات جون گراڙيون ئي ڦريون پيون آهن. ماڻي پئي وجهي ڀانڊاري ۾ 5 رپئي وارا سڪا تنهنجي وات ۾ پئجي ويا. تنهنجي وات جون سڄيون گراڙيون ئي ڦري ويون. اچ مون سان هلي. بابا سائين، توهان جي فيصلي مون کي وڏي الجهن ۾ وجهي ڇڏيو آهي. ڪير ڀلا پنهنجي اهي 200 ايڪڙ زمين غريبن ۾ ڏيندو آهي؟ پٽ لکمير، هن وقت به پاڻ وٽ 500 ايڪڙ زمين آهي ۽ الله جو ڏنل سڀ ڪجهه آهي. پر مان ڪنهن غريب جو ڀلو ڪيو آ ته توکي ته پاڻ خوش ٿيڻ گهرجي. بابا سائين، مان ان ڏينهن خوش ٿيندس، جنهن ڏينهن هيء سڄي ملڪيت توهان غريبن ۾ ورهائي ڇڏيندؤ. ۽ پوء اسان در در تي وڃي پننداسين. نڪري وڃ! ادا سائين، لکمير ته توهان کي سچ جو آئينو پيو ڏيکاري. ان ۾ ان جو ڪهڙو ڏوهه؟ سجاول! مان سڀ سمجهان ٿو. تو جيڪا هي لکمير جي سيني ۾ نفرت جي باهه ڀري آ نه، ڪڏهن به ڪامياب نه ٿيندين. دا، کڻ بندوق، هڻ منهنجي سيني ۾ گوليون. پوء پنهنجي ملڪيت شوق سان ورهاء. بابا سائين، چاچا صحيح ٿو چئي. پهريون پنهنجي هٿن سان اسان کي ماريو، پوء شوق سان دولت ورهايو. لکمير، تون اڃا ٻار آهين، نا سمجهه آهين، تڏهن تو ادا وڏي کي ائين سمجهين. ادا وڏي ته تنهنجي هر خواهش پوري ڪئي آ. چاچا سائين، هي مان توهان کي هٿ ٿو ٻڌان. اها غربت واري زندگي مان نٿو گذاري سگهان. سجاول، سٺو اٿئي ته سمجهي وڃ، نه ته ان جو انجام ڏاڍو برو ٿيندئي. ته منهنجي انجام جي پرواهه نه ڪيو، پهريون توهان پنهنجي پٽ کي سمجهايو. سجاول خان، اهي سڀ پنهنجا ڊراما بند ڪر. ادي سجاول جي پيار ۽ محبت جو ناجائز فائدو نه وٺ. ايترو ياد رکجانء ته ادا وڏي جي اڳيان هي جلال مضبوط ديوار اٿئي. بس جلال بس، ٿورو صبر ڪر، پوء هن ملڪيت جو وارث آئون اڪيلو هوندس. چاول بيٺو ڇا جي لاء؟ هتان هليو وڃ نه ته مان ڪجهه ڪري ويهندس. دنيا وارا مون کي ئي برو سمجهندا. ٺيڪ آ، مان وڃان ٿو، پر مان پنهنجو حق ڪنهن به قيمت تي وٺندس. ڏس جلال، هن لالچي انسان کي ڏس، ملڪيت جي ڪري جانور ٿي ويو آهي. سائين، اڄ جو انسان صراط المستقيم کي ڇڏي ڪري شيطان غافل جي رستي تي هلي رهيو آهي. سارنگ خير ته آهي؟ جو تو منهنجو فون نمبر بليڪ لسٽ تي ڪيو آ. الار اڄ کان پوء مون سان ملڻ ۽ جلڻ ڇڏي ڏي. ڇو ته اڄ کان پوء تنهنجي منهنجي دوستي ختم آ. ڇا جي ڪري؟ ڪهڙي غلطي ٿي آهي مون کان؟ غلطي تنهنجي نه پر منهنجي آهي جو مون توسان دوستي ڪئي. ۽ ها هڪ ڳالهه منهنجي ٻڌ، انهن پئسن جو ڪڏهن به آسرو نه ڪجانء، ڇو ته اهي پئسا توکي ڪڏهن به نه ملندا. سارنگ! تنهنجي اندر ۾ لالچ اچي وئي آهي، لالچ! تون صرف 3 لکن روپين جي ڪري پنهنجي ننڍپڻ جي دوستي کي تو ختم ڪري ڇڏيو آهي. يار توکي ٻيا پئسا کپن ته به مان ڏيڻ لاء تيار آهيان، پر پنهنجي لالچ کي پنهنجي انڌي کوهي مان ڪڍي ڇڏ. حضرت علي سائين جو قول آهي ته جنهن وٽ ڀلو دوست آهي، ان جهڙي ڪا ملڪيت ئي ڪونهي. مون کي ڀلا دوست ڪونه ٿا کپن. مون کي پئسو کپي، پئسو. سارنگ، مون کي ملڪيت دولت ڪونه کپي. مون کي کپن ٿا منهنجي ننڍپڻ وارا دوست، جن سان مان گڏ گهٽين ۾ گهميو آهيان، گڏ کيڏيو آهيان. اهي دوست، مخلص دوست. سارنگ، اهي پئسا منهنجي حق حلال جا آهن. ۽ اهي مان توکان ضرور وٺندس. اهي پئسا توکي ڪڏهن به نه ملندا ۽ انهن پئسن کي وساري ڇڏ ته سٺو اٿئي. سارنگ، تون ته وڏو حرام خور نڪتين. سردار کي به چئين ته هالار وڏو ڏوهه ڪيو آهي. اڙي ڏوهي ته سراسر تون آهين. هن دوستيء جي ڪري تنهنجي مٿان وڏو احسان ڪيو ۽ وري هن کي ئي ٿو مارائڻ چاهين. مان هينئر ئي سردار وٽ پهچي سڄي حقيقت ٻڌايانس ٿو. سارنگ ۽ پئسا ڏي، اهو ٿي نه ٿو سگهي. چاچا، اچو ويهو. عادل، جيڪڏهن هي هتي ويٺا ته مان گهر ڇڏي هلي وينديسانء. سيما، مان چوانء ٿو خاموش، اڳتي هڪ لفظ به نه. پٽ، توهان هڪ ٻئي سان ٻئي ناراض نه ٿيو، اسان ئي گهر ڇڏي وڃون ٿا. ڀيڻ حقيقت اها آهي ته شاهين جو قاتل مان نه پر لکمير آهي. مان لکمير کي ڪمري مان نڪرندي ڏٺو، اچي بابا سان ڳالهه ڪئي پر بابا مون کي منع ڪئي. اهو ڏوهه مون قبول ڪيو، ڇو ته بابي جي عزت مون کي پياري هئي. علي، لکمير جي گناهن جي سزا تو ٿو ڪٽين، ڇا جي ڪري؟ پر بابا، ڇا جي ڪري؟ ڌيئڙي، ڪمال خان جا اسان تي وڏا احسان آهن، ان جي ڪري لکمير کي ڪجهه ٿئي ها ته ڪمال خان اسان کي معاف نه ڪري ها. انهي لاء مون عليء کي جهليو ته اها ڳالهه ڪنهن سان ناهي ڪرڻي، ڇو ته هو ڪمال خان جو اڪيلو ئي پٽ آهي. بابا سائين، مون کي معاف ڪجو بابا. مون توکي غلط سمجهيو بابا. پٽ، تون منهنجي ڌيء نه پر پٽ آهين. ڪنهن به اولاد کي پيء جي لاء دل ۾ نفرت ناهي هوندي. لکمير کي سزا مان ڏيندس. هن کي مان زنده ڪونه ڇڏيندس. هن منهنجي معصوم بيگناهه ڀيڻ کي قتل ڪيو آهي. مان هن کي ڪڏهن به معاف نه ڪندس. پوء به موت جي سزا. اهو ٻڌاء ته شيروء سان تو ايڏو وڏو ڪوڙ ڇو ڳالهايو؟ شيرو، شيرو مان مڃان ٿو ته مون کان غلطي ٿي آ، پر يار مون کي معاف ڪر. ري هالار توسان چڱائي ڪئي ۽ تو هالار کي مارائڻ جي ڪئي. اڙي مان ته سمجهيو ته هو تنهنجو وڏو ڏوهي آ. پر ڏوهي ته تون آهين، تون! مان تنهنجو دوست آهيان ۽ دوستي جي ڪري مون کي معاف ڪر. جيڪڏهن تون دوست هجين ها نه ته هالار سان اهڙي غداري نه ڪرين ها. سردار، ههڙن غدارن کي زنده ناهي ڇڏڻو. ههڙا ڌرتي تي ٻوجهه آهن. هڻوس گولي، دير نه ڪيو ۽ هن تلاء ۾ لاش اڇلي ٿا هلونس. سردار، تون اها مون کي اجازت ڏي ته اهو نيڪ ڪم مان ٿو ڪيان. شرو، مون کي معاف ڪر يار، مان تنهنجو دوست آهيان. جيل جو دوست آن، تڏهن ٿو معاف ڪيانء. نه ته چيرو، چيرو اڄ تائين ڪنهن کي به معاف ناهي ڪيو. وڃ، زندگي بخشيمانء. پنهنجي اها بڪواس بند ڪر، ڪمال خان ڪير ٿيندو آهي؟ اگر اناج نه پهتو ته سٺو نه ٿيندي. سجال خان اسان هاري آهيون پر ڪمزور ۽ بزدل ناهيون. نه ئي وري تنهنجا نوڪر يا غلام آهيون. ها جلال، ٻيو ته ٺهيو، هالار کي شيروء جي هٿئون مارائڻ پيو چاهي. شيروء جي ساٿيء جو مان پاڻ ٻڌو آهي. پٽ لکمير، سوچڻ سان ڪجهه به نه ورندو. ٺيڪ آهي چاچا سائين، هاڻي سڀ ڪجهه مون کي ئي ڪرڻو پوندو. ائين نه ته بابا سائين هيء سڄي ملڪيت ورهائي ڇڏي. ۽ پوء اسان پنندا وتون ٻين جي درن تي. لالچ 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 لالچ.